جزيلا، تابعنا وإياكم سويا كلمة ترحيبية للجالية الصحراوية بفرنسا، وهي التي تحيي يوم حدث خمسينية جبهة بوليساريو واندلاع الكفاح المسلح ويوم الشهداء على بعد أيام من محطة الجبلة التاريخية التي تصادف 17 يونيو من كل سنة. طبعاً الموعد مثلما هو احتفالي بامتياز، إلا أنه تضامني برسائل عدة، من أن النضال الصحراوي مستمر على كافة الجبهات والواجهات، مثلما هو الحال عسكرياً اليوم ميدانياً. هنالك أيضاً معارك أخرى حقوقية وقانونية وإنسانية في مواجهة الاحتلال وضد كل أساليبه ودعاياته المغردة التي تحاول النيل من الكفاح الصحراوي. لكن من يناظر ينظر إلى الأرقام على صعوبتها فيروضها كما روض الظروف على قياسيتها وصعوبتها، فيعيش اليوم واحدة من المحطات الكبرى، وسنعايش وإياكم لوحة تجسد بدايات الثورة الصحراوية وتفصيلية عن بعض تجليات الفعل الثقافي. مع رابطة النساء الصحراويات بفرنسا من خلال عرض سنتابعه سوياً في استهلال هذه المحطة الاحتفالية بمراميها التضامنية وبأبعادها الإنسانية والسياسية من خلال هذا الحضور وعبر هذه المحطة التي نعايشها وإياكم سوياً. تجسد بداية الرعي الأول فرنسا، فإن هذه المحطة التي تجسد هذه الفتيات بتكريس للثقافة والهوية الصحراوية. Thank you.
يوم الشهداء انتفاضة سبنا محطات ظهرنا بفرنسا للتخليد والإحياء والاحتفال. تحياتي لكم، مرحبا وسهلا بكم. نحن في هاي الاحتفالية بالذكرى الخمسين لتأسيس الجبهة الشعبية تحرير الساقية الحمراء وادي الذهب في بث مباشر من ضواحي باريس الجالية الصحراوية، كما تشاهدون تحتفي في هذه القاعة في إحدى القاعات للذكرى الخمسين لتأسيس الجبهة الشعبية تحرير. نحن في بث مشترك بين الفيسبوك بين اليوتيوب والتيك توك. Mesdames et messieurs, le mouvement de solidarité avec le peuple sahraoui, c'est avec une immense fierté et une profonde gratitude que je me tiens devant vous aujourd'hui. Dans cet événement qui est d'une importance capitale, à savoir la commémoration du 50e anniversaire du déclenchement de la lutte de libération au Sahara occidental. Tout le Watan. Il a dit le signal de joie, il va te faire. شوي من الالتزام
شو حد هذا Je dirais donc, c'est avec une immense fierté et une profonde gratitude que je me tiens aujourd'hui devant vous. En tant que représentant du Front Polisario et du peuple sahraoui, à l'occasion de cette célébration du 50e anniversaire du déclenchement de la lutte de libération au Sahara occidental. Au nom du peuple sahraoui et de la diaspora sahraoui en France, je tiens à exprimer notre sincère reconnaissance envers les organisations françaises solidaires et nos amis algériens qui ont participé activement à l'organisation de cet événement. Votre soutien indéfectible à notre cause est un témoignage de votre engagement envers la justice et les droits de l'homme. Le Sahara occidental est un pays, comme vous le savez, qui a été et qui est toujours le théâtre d'une lutte courageuse et inlassable pour le droit à l'autodétermination, la liberté, la justice et l'indépendance. Pendant des décennies, le peuple sahraoui a fait face à l'occupation et à l'oppression. Mais notre résilience et notre détermination n'ont jamais faibli. Nous avons continué et nous continuerons encore à lutter par tous les moyens légaux pour notre droit. Nous avons trouvé la force. Le peuple sahraoui aspire à exercer son droit inéliable à l'autodétermination et à l'indépendance. Conformément aux principes et aux valeurs universellement acceptées. À cette heureuse occasion, à nos martyrs, qui sont tombés au champ de l'or pour la défense de la dignité de leur peuple. Engagement indéfectible envers la cause du peuple sahraoui et notre détermination à continuer la lutte jusqu'à ce que notre droit à l'autodétermination et l'indépendance soient respectés. Nous sommes convaincus que chers amis, le peuple vient de Chahab Nara au fur le jour, ou Khamsi Sana Mine le jour. Il est né à Tana Moulana, à notre droit, à Maki Daniel, il y a de Tnefta Amourna, ou Tassar Rufatna, ou Fidin Had Lukam, Mafina Had Yensa, Anna Rana, Malma Fidorusna, ou Lama Fidoukhem Tihenna, بل مثل أهل الصحراء والشعب الصحراوي طيبة. جزاكم الله خيرا وشكرا والتوفيق إن شاء الله. السلام عليكم. الله
الله يجازيكم الله يجازيكم السكات السكات من فضلكم خلوا الناس تسمع شيء الله يجازيكم السكات مرحبا وسهلا السلام عليكم شكرا جزيلا بعدما تابعنا وإياكم دور كلمة منك نتابع كلمة لا لأننا مفتخرين حتى بهذه الجالية وهذا الاحتفال المعدني الذي حقيقة حمرت النبي لوجه أن هذه أول إشارة كلمة بالمناسبة لتأسيس الجبهة الشعبية لتحرير الساقل الحمراء والذهب الجالية الصحراوية هنا كما تشاهدون في القاعة في ضواحي باريس النظمة الاحتفالية اللي من خلالها تحيي ذكرى 50 لتأسيس الجبهة الشعبية لتحرير الساقل الحمراء والذهب كما تعلمون وكما تشاهدون من خلال الكلمات هناك احتفاء بالممثل الشرعي والوحيد للشعب الصحراوي اللي هو جبهة البوليساريو وهذه هذه الكلمات كلها تذكر كل الشعب الصحراوي بالمسؤولية الملقاة على عاتقه يعلنوا يالتو يصبر ويالتو يناضل يالتو الكافح من أجل الاستقلال هو المطلب الرئيسي والمطلب الحقيقي اللي ناض عليه هذا الشعب اللي أعطى ياسر من الشهداء أي 48 سنة و 50 سنة من وجود الجبهة الشعبية لتحرير الساقل الحمراء والذهب اللي كانت الأم الحاضنة لكل هذا الشعب الصحراوي لأن لا تنسوا تكبسوا من فضلكم لا تنسوا تكبسوا ومرحبا بكم وسهلا ونحن معكم في هذه التغطية المباشرة Mesdames et messieurs, chers amis, chers compatriotes, bonjour à tout le monde. Permettez-moi de souhaiter la bienvenue au nom de la communauté sahraoui en France. Je tiens à remercier son excellence l'ambassadeur algérien, M. Saïd Moussa, le représentant du Front Polisario, M. Zekeria, le représentant de l'ambassade de l'Angola, le représentant de l'ambassade de l'Italie, les représentants des associations sahraouis, les représentants des associations de la communauté française, surtout les amis de la race. Donc je les remercie de nous avoir honorés par leur participation à cet événement historique qui représente la commémoration du 50e anniversaire du Front Polisario, le 50e anniversaire du déclenchement de la lutte armée, le 20 mai et le 10 mai, mais aussi c'est un événement qui coïncide avec des journées nationales commémorées durant ce mois de juin par le peuple sahraoui, qui sont le 9 juin, la journée de l'armée sahraoui et la journée des martyrs, le 17 juin, d'ici une semaine, qui est le jour du grand soulèvement de Zilla, en 70,
et le 18 juin aussi, qui représente la journée nationale des disparus sahraouis. Malgré les alliances et les conspirations étrangères, le silence de l'ONU, la politique de poids des mesures de la communauté internationale, les changements qu'a vécu le monde durant ces dernières décennies, le Polisario en tant que mouvement de libération nationale a été capable d'atteindre des objectifs, de grands objectifs, dans le domaine militaire, domaine diplomatique, dans le domaine social. Donc ces réalisations représentées pour le peuple sahraoui et incarner les aspirations du peuple sahraoui, surtout l'unité nationale, surtout la création d'un État qui est la République arabe sahraoui démocratique. Les Sahraouis fêtent cet anniversaire pour renouveler leur attachement au droit international, leur attachement au Front Polisario, le représentant inédit. Mais aussi pour exprimer leur détermination à résister contre l'occupation marocaine et à poursuivre leur lutte pour la liberté et l'indépendance de notre peuple. À cette occasion, ce peuple et nous leur déclarons notre solidarité sur tous les prisonniers politiques dans les territoires occupés du Sahara occidental. Nous remercions tous les amis solidaires avec la cause sahraoui, en particulier le peuple algérien, pour son soutien et ses positions fermes avec toutes les causes, juste surtout la cause sahraoui. Nous n'oublierons pas aussi les positions du peuple libyen, surtout dans les premières étape de notre révolution. Nous apprécions également les positions du peuple mauritanien frère et des peuples amis d'Afrique et de l'Amérique latine partout dans le monde. Vive la solidarité entre les peuples. Je vous remercie. Merci. Permettez-moi de dire un petit mot à notre diaspora, à l'arabe. السلام عليكم، مرحبا بكم في هذا اليوم الكبير اللي هو على كل حال ذكرى 50، واللي ما ينسيت بال فاصل كيما قالوا الاخوة سامي، لكن لا انه كنا من هذا المنبر، منبر يجمع قدر من الرجلين، والمنابر اللي جابوا فيها ما ياسر، معناها انا زي فينا الصمت وبعض المطار، والله يعني مطلوب منا احنا كجالية، مطلوب منا كجالية في الظرف، وعاد 50 سنة باش نعودوا حتى احنا في مستوى 50 الجبهة من حيث العمل ومن حيث التنظيم ومن حيث التعبير. مطالبين كجالية ياسر الالتزام وياسر التكافل جهود وياسر التعبير داخل الجمعيات وياسر الانضمام للجمعيات وياسر المبادرات اللي هي قايسة عوامل الصمود. يعني قيس اسرار المعتقلين وقيس عائلات ومخيمات اللاجئين. مطالبين كذلك بياسر تكافل الجهود والتعاون بين جمعيات بيد بيد، لانه جمعيه والله ثنتين ما قدرت تمشي، خاص تكتل الجمعيات يعود كامل يصب في نفس الانشطه وفي نفس الاتجاه، وكذلك الجاليه كامله ما يتوقف العمل على الجمعيات، بل الجاليه كامله كيف قال السفير راهو كل فرد هو السفير. كل فرد هو سفير القضية، وكل فرد خاص يعدل من قد ذاك اللي قاعد يعدل. كذلك نوجه نداء للطلبة الجامعيين الشباب الصحراوي على انهم يحاني ياسر
وعلى الملاحة عليهم حمل كبير في القضية. علاش؟ لأنهم هم الطبقة المثقفة، لأنهم هم الطبقة اللي عندهم اللغة، لأنهم هم الطبقة اللي باحتكاك مباشر مع المجتمع الفرنسي من خلال الجامعات ومن خلال الأحزاب، وخاصهم يعني يقوموا بدور المنظمين بدور الفعالي يجب تحسيس قضيتهم، لأنهم هم أصحاب القضية، لأنهم هم اللي يحملوا المستقبل، هم اللي يحملوا هذه القضية. ما نعرف كم من جيل لعيجيهم. على كل حال مطلوب وطالبي كذلك بالانفتاح للجمعيات المحلية، الجمعيات الفرنسية، الجمعيات الإفريقية، والجمعيات الصديقة اللي مجتمعات أخرى، باش نحسوها بقضيتنا، وباش كذلك نتبادلوا معها الخبرات، وباش تكون قادرة قضيتنا في بعض المحطات اللي ما نقدر نقولها. اللائحة تطول وتطول، يقال المطلوب هو تكافي الجهود، المطلوب الوحدة الوطنية، المطلوب التنسيق بين الجالية وبين الجمعيات، المطلوب الانخراط في الجمعيات، المطلوب على أنه الاهتمام بالنشط والأطفال. تدريس القضية الصحراوية، تدريس تاريخ أجدادهم، عادات وتقاليدهم. وبهذه المناسبة نشكر رابطة النساء، نشكر جمعية النور اللي على كل حال هذا على الجانب هم يعني يصحوا. حالك إبراهيم؟ بارك الله فيك. أبو عابد عايز يكلمك. عندك دي بروجي بيلوت. شكرا. شكرا لله على طولتك. السلام عليكم. خلاص نقطع البث. لا خلاص. لازم نقول على المباشر لما نخلص المباشر ان شاء الله. سلم عليه محمد. شكرا الاستاذ سيدي محمد المكلف بالفعاليه بفرنسا، متواصلون معكم في مداخلات احياء الذكرى الخمسين لتاسيس الاستجابه الشعبيه لتحرير الساقيه الحمراء ووادي الذهب اندلاع الكفاح المسلح يوم الشهداء انتفاضه الزمله التاريخيه. المداخلة الموالية للسيدة ريجي بالكونيكسون جمعية أصدقاء الجمهورية العربية الصحراوية الديمقراطية، والتحية الكبيرة لأصدقاء وصديقات وإخوة وأخوات الجمهورية الصحراوية من فرنسا، والذين إذا كانت 50 سنة هي يوبيل ذهبي للنضال الصحراوي، وأيضا يوبيل ذهبي للتضامن الفرنسي مع الشعب الصحراوي شعبيا من خلال ليزابي تاغاست وغيرها من الجمعيات والهيئات التضامنية بمختلف أبطال فرنسا. هو وين ما كاين رجال يكون هو اكيد فريدا. انا جيتي Vous m'envoyez vraiment très confuse, mais je crois que le travail que nous avons mené en France m'a empêché d'avoir trop de temps pour apprendre votre belle langue. Donc peut-être que dans ma grande retraite du militantisme, j'aurai le temps de connaître mieux votre langue. En tout cas, tout a été dit sur ces 50 ans. Tout a été dit par le représentant, tout a été dit par Sylvie sur la qualité de votre état. Donc je crois que le seul mot qu'il faut retenir, c'est l'exemplarité. C'est l'exemplarité au niveau militaire, l'exemplarité au niveau diplomatique, l'exemplarité au niveau du fonctionnement de votre état et de votre société. Et je vous avoue avoir été tout à l'heure élu presque aux larmes de voir défiler des petits aux grands, les garçons, les filles, qui représentaient en quelque sorte à travers vous, obligés à une ville en France, et bien admis à travers vos jeunes, de votre peuple enfin libre et indépendant. Et merci à ceux qui organisent ce type de réunion, de leur donner à cette jeunesse leur force d'entrer sa vie et leur résolution à reprendre, à toujours reprendre.
Bravo à vos jeunes qui l'ont si bien décrit tout à l'heure et qui sont votre avenir. De mon côté, c'est une histoire de famille pour moi, puisque dès 75, dès 76, à la suite de mon engagement en faveur de l'indépendance algérienne, j'ai pris le chemin de votre lutte, j'ai pris le chemin de votre combat et je vous avoue d'avoir jamais regretté de partager avec vous cette vie, ce militantisme et vos valeurs. Et encore aujourd'hui, j'en suis tellement émue. J'ai vraiment l'impression que mon histoire personnelle se compresse avec votre histoire. Par exemple, fêtée au Mans en 82, est tout près parce que cette lutte a compressé le temps, a compressé les émotions et me permet de me retrouver aujourd'hui avec vous dans ma pleine jeunesse et dans votre pleine jeunesse. C'est pour moi aussi une cohérence de vie, puisque dans ma grande jeunesse, j'ai soutenu la défense algérienne. Et que depuis 40 ans, 45 ans, je vous soutiens avec le signature. Donc voilà, voilà une belle cohérence. Je vous grâce à vous tous. En tant qu'association, nous sommes très attentifs. S'il vous plaît. En tant qu'association, nous sommes très attentifs à vos prisonniers, d'abord à vos disparus. Je me souviens d'être derrière ces grandes vagues de disparus au Trocadéro. 91. Aujourd'hui, nous sommes aux côtés des prisonniers, ceux de Belgique, les étudiants et les autres. Et je voudrais à cette occasion honorer une membre de notre association. Vers la fin de ses jours. Et elle m'a demandé de reprendre à sa soeur.
Chouy sont aussi du parrainage des Sarabouts. Et j'étais là pour elle aujourd'hui, pour la remercier de cette humanité, de cette sérénité, d'avoir été capable dans une association comme la nôtre de partager la vie, de partager les convictions, de partager les engagements de personnes d'une telle qualité. Et donc, je voudrais qu'avec moi, vous applaudissiez son engagement et vous applaudissiez les prix de l'école. Je te dis adieu, Michel. Je te dis courage pour tes derniers jours. تحية كبيرة. شكرا سيدة الريجيم بيمون ومن خلالها للآلاف الفرنسيين والفرنسيات. وإذا كان الاحتفال بالخمسين عاما محمد بن سلمان الثاني فهو المبيد بهذه الأيام بحركة التضامن الفرنسية مع الشعب الصحراوي بأرض حاول تأثيره الإجازة على حق الشعب الصحراوي من خلال الحمد لله ما وسهلا عرفتك بقى؟ اه عرفتك من ما يعرفك انت ما شاء الله ما شاء الله بخير قلت لك ما شاء الله حسين بخير طريبات بخير ما شاء الله الحمد لله مرحبا وسهلا الحمد لله على السلام مرحبا وسهلا والله ونبيك والله مرحبا ما شاء الله شفتك بخير طريبات مرحبا الحمد لله على السلام مرحبا
الكونيكسيون صافا السينيال خلاص موجود السينيال صافا عاودوا نتغلبوا على السينيال وعلى الكونيكسيون شكرا شكرا كبسوا كبسوا من فضلكم كبسوا رسلكم جميعا هي مثلما هي وقفة 50 عاما من عمر الجبهة الشعبية هي كذلك وقفة عرفان واحتضان وحفاوة وتضامن لمواقف المرافقة الجزائرية الرسمية والشعبية على مدار كل هذه السنوات عندما ضمت الأحوال وتكالب المتكالبون الطامعون في أرض الصحراء الغربية ومياهها وأجوائها كانت هنالك وجهة غربية شكلت الجزائر شكلت الصحراويين الضمانة والرهان وعلى ذلك كانت المرافقة على مدار العقود الخمسة تجليا في يوبيل ذهبي للمرافقة الجزائرية
لنصرة الحق في القضايا العادلة وفي على وفي مقدمتها القضية الصحراوية. باسمكم جميعا أدعو سفير الجمهورية الجزائرية الديمقراطية الشعبية بفرنسا السيد سعيد موسي في كلمته بالمناسبة من خلال هذا الحضور. شكرا جزيلا استاذ
سعيد موسي سفير الجمهورية الجزائرية الديمقراطية الشعبية بفرنسا. تحيات وتذكر وتجديد للموقف الجزائري الثابت في الوقوف مع الشعب الصحراوي ونصرة حقه في الحرية والاستقلال والعدالة. أيضا من الجزائر إلى أنغولا والمواقف القوية، سفير أنغولا لدى فرنسا السيد كونسيلي سانتوس من خلال موقف أنغولا التي تعترف رسميا بالجمهورية العربية الصحراوية الديمقراطية ولها علاقات وطيدة بطبعا المواقف المعروفة والتاريخية لأنغولا الحرية أنغولا التضامن. كملت في المواضيع. شكرا جزيلا أنغولا وبلدان الاتحاد الأفريقي اليوم بتتويج أيضا لنضال في قارتهم عبر صمود ومقاومة الشعب الصحراوي. من أنغولا إلى بلاد نتقاسم معها وشائج الترابط إنسانيا جغرافيا مصيرا مشتركا إلى موريتانيا، حيث معنا بسيو عثمان با طبعا عن حزب ريفكيه من خلال هذا الحضور ومن خلال هذه المشاركة، وكم هي كثيرة الأصوات الحرة في موريتانيا المنتصرة للحق في الشعب الصحراوي في الصحراء الغربية. باسم رئيس اتحادنا وتقدم مسيح محمد بن موعود وباسم منادمي باسمنا اتحادنا وتقدم نشكركم بكامل التشكير لمشاركتنا في هذا الحفل لدوره حضورنا في حفل الشرق للمشاركه مع اخواننا الصحراويين لتحديد الذكرى الخمسين من بلاد جبهة البوليساريو التي ولدت 10 مايو 1973 في مدينة سويرات الموريتانية. جبهة البوليساريو هي روح الشعب قرر منذ بدايه ضد الاستعمار الاسباني ان يقرر مسيره بنفسه وان يحرر ارضه ويحرر مسيره بيده. ميلاد جبهتي في اراضي موريتانيا يعبر عن قوه التجاوز
وبهذه المناسبة من القوى السياسية المعروفة بمواقفها الكلاسيكية الداعمة لنضال الشعب الصحراوي بل إن النضال الصحراوي اتسم من خلال هذا مصالح الحزب بهذا في الكثير من المرافعات ولا أقل أن فرنسا تشهد مشاركة رئيس الحزب في ندوة التضامن الأوروبية تنسيقيتها مع الشعب الصحراوي التي احتضنتها فرنسا قبل 3 سنوات وتتجدد المواقف ها هنا من جديد من خلال تمثيل هذا الحزب الذي نعيشه وإياكم في كلمة بالمناسبة عبر 50 عاما من خلال هذا المعطى حيث نتوقف وإياكم بعد لحظات من الآن وفي وقت نعيش فيه احتفالاتنا هنا مقاتلو جيش التحرير الشعبي الصحراوي ينفذون أعمالهم الاقتتالية اليومية المتواصلة ضد جنود الاحتلال إذ يتخندقون ذلة خلف جدران أرادوا بها تقسيم الصحراء الغربية أرضا وشعبا ولكنها لم تكن إلا وصفة عار في وجه من شيدها ومن تخدق خلف
تحالفاته خوفا من البسالة والكفاح الصحراوي. وعلى ذلك الحدث أيضا اليوم ومعتقلون السياسيون الصحراويون بمختلف سجون الاحتلال يواجهون السجان كمجلات بصبر وصمود ومقاومة. يتابعوا طبعا شريطا وثالثيا قصيرا مختصرا حول المعتقلين السياسيين الصحراويين الأسرى المدنيين الصحراويين على ذمة الاحتلال في شريط على عجالة، نتابعه سويا بعد لحظات من الآن. Thank you.
خليكم انا السارح قال ما يجمع ايوه مرحبا مرحبا ايوه مرحبا مرحبا ايوه مرحبا يلا مرحبا والله لان نزلنا في نفس الاحتفاليه شوفوا لهم شريف والله ما شاء الله بخير شي بخير طري بس الحمد لله بخير ما شاء الله اسمك بخير ما شاء الله بخير اي تمشي لك بالصحه عندك طيبات نارين اسباس عندك عندي ايدا عيد عيد خالك خالك السلام عليكم السلام عليكم مرحبا بخير انا بغي لك يسلم نتائج والله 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 شوف معايا شوف Je suis algérienne, jazaïrienne.
وماشي مليون انسان ديال القضية الصحراوية. واللي قال الصحراء قال كما نقولوا قال لانديبوندونس، قال الرجال اصلا كنشوفوا الرجال اللي كاين هنا مازال الرجال في الصحراء ان شاء الله كل يوم كل يوم كل يوم نزوروها. واللي راهم يقولوا انه الصحراء لانها جزائريه وكذا والخرطي تاعهم والكذب تاعهم وهذاك هذوك كذا كذا، احنا نساندوا القضيه لاننا مع الشعب لتقرير المصير، اعطوا الكلمه للشعب يقرر المصير تاعه. هذا واش هذه هي الكلمه يعني الواحد اللي يقدر يقولها، والله يقويكم عليها. ومهما كان مهما كان الخاين يجي نهار وينقلع ويقعدوا فيها الرجال، ورجال انتم هما ولادي ان شاء الله ربي يقويكم عليها. ميرسي ميرسي ان شاء الله. لا والله حتى انا والله مرحبا. حاسب اعطينا كلمة اعطينا كلمة ضعيفة نقول لك بلا يعني قلنا كلمة. مرحبا، هذا اليوم احتفال احتفال شعب المغرب 50 عام
طبعا صغيرات الجاليه الصحراوي بفرنسا على هذه اللوحه التقليديه تتبع باخرى ايضا. هذه المحطة الفنية التي نتابعها سويا وجاء الأخوة المصورين خلينا هذا الاسباج يجب لأنه لوحة تعود مباشرة إلى اللوحة الأخرى متعلقة بهذا العرض الثقافي وموقف الشهيد الصحراوي. ندعو فيكم ونناشد فيكم الروح الثورية للحضور والمشاركة وبكثافة كقوة حضوركم اليوم وتواجدكم اليوم للاحتفال بخمسين سنة لكفاح الشعب الصحراوي أن تتواجدوا بنفس القوة في ساحة الأمم يوم 16 يونيو بجنيف لإيصال صوت شعبنا وقضيتنا العادلة لحد القادم يوم الأحد نعم الأحد القادم بإذن الله تعالى أن يكون حضوركم thank you.
شكرا لرابطة النساء الصحراوية بفرنسا الأستاذ حمدي أبا في مداخلته على الذكرى 50 رميها وأبعادها وكذلك عن رعاية المؤسسة الأول العزيزة معنا بعض الأخوة من جمعية حرمة الباب نحيوا هذا الحدث الكبير عندنا حدث هذا 50 سنة من تأسيس السنة الشعبية وتأسيس الجيش الشعبي الصحراوي ويوم الشهداء أيضا يعني نحن أثلاث احتفالات وقالين علينا ونحييكم من هذا المنبر ونحيي الفراس اللي عدونا الاستقبال وكرم الضيافة وحسنها ونتمنى من الله أن خسرانا ينطلقوا كاملين ولا يبقى عندنا أسير وتتحرر أرضنا شبر شبر وينطردوا القزات تماما وجالية صحراوية بلجيك باسم جمعية صحراء بعد حييكم من فرنسا من مونتراجولي ونحيي أخونا وصديقنا على هذه يعطينا هذه الصفحة نعبروا عن الدور وتحيي الجمعية الصحراوية حرب التحرير من الجماهير شكرا وكل الشعب مني متواضع جدا حرب السهل معنا كذلك الإعلامي عبداتي يرشد الخير والله كلمة من هاي المناسبة والله احنا سعداء أنا أول مرة على كل حال جي هنا فرنسا كانت فرصة للالتقاء في مجموعة من النخب الصحراويين من مختلف المناطق تواجداتهم من المناطق المحتلة ومخيمات عز والقرابة وهنا أيضا في الشارع جيدا ويتمنون يعني تغير من موقفها تجاه الشعب الصحراوي بالاستماع الى الشرعيه الدوليه ودعم الشرعيه الدوليه وكذلك المرافعة حقوق الشعوب المستعمرة لنيل استقلالها وحريتها وبهذه الطريقة ستكون هناك علاقات هوية جيدة مع يعني الشعب الفرنسي ومع الحكومة الفرنسية كما ستكون هناك علاقات جيدة أيضا مع الشعب المغربي وأي حكومة مغربية تخضع إلى الشرعية الدولية وتحتكم إليها نحن لا مشكلة لدينا مع هذه الشعوب ولا أيضا مع الحكومة عندما تخضع إلى الشرعية الدولية لذلك هذه مناسبة سعيدة لنلتقي بجزء كبير من وكذلك نتعرف إلى العديد من الفرنسيين ومن الجزائريين والأفارقة مختلف يعني المتضامنين من مختلف دول العالم وهي فرصة أيضا نتعرف على السفير الذي يقوم بمجهود عظيم نشكره عليه وهو ولي بلادنا في ثاني هناك سؤال هو اللي يفهم بين مشتاق كامل في الإجابة عليه. معناها هذا سن التشكك. سن التشكك الصحراويين بالكوميساري والتنظيم. لماذا؟ اثنين كيف استطاعت الكوميساري أن تصمد 50 سنة؟ ونحن اليوم كصحراويين وكمناضلين في الكوميساري نهتدل بهذا الحدث. طبعا في تقديري ان التاسيس واعلان الكفاح المسلح وجمله الاحداث الوطنيه هذه تتعدى الملموس من الانجازات والمكاتب. تتعداها بكثير، بالتالي هناك جوانب خفيه في الحدث هي اللي احاول ان اعدد الاسباب التي تفضي ان شاء الله الى الاجابه على السؤالين اللي طرحها. اولا سر العلاقة بين الصحراويين والبوليساريو كتنظيم سياسي هذا في تقديري أن يعود للأسباب الآتية. أولا البوليساريو كتنظيم سياسي نقل الإنسان الصحراوي من ضيق الأمن إلى سعة الشعب
أعطينا كلمة سابقة إبراهيم معنا الأخ إبراهيم المصري مناضل في الناحية الصحراوية الأردنية تحية الجيش الصحراوي والسياسة الصحراوية نحن مستمرين في الدعم حتى بعد الاستقلال مستمرين في الدعم للشعب الصحراوي لأنه شعب عربي حر شقيق كيف وجدت الأخبار؟ تنظيم على أعلى مستوى والتنظيم ده بيدل على علاقة وحضارة الشعب الصحراوي وعلى مدى التفتح وحسن الإدارة للشعب الصحراوي يعني تنظيم على أعلى مستوى هل وجدت هناك خوف مشترك بين العادات الصحراوية والعادات المغربية؟ طبعاً لا ولا العادات المغربية لا ما فيش أما العادات العربية البدوية عادات صحراوية 100% الشعب الصحراوي شعب عنده عادات وتقاليد بدوية أصيلة لها مئات آلاف السنين طبعاً تنشق من الجزيرة العربية يتشابه الوضع في الجزيرة العربية بالصحراء العربية لكن ليس هناك أي وجه تشابه ما بين العادات والتقاليد والفولكلور المغربي والعادات والتقاليد الصحراوية لا في اللهجة لا في اللبس لا في أسلوب الحياة في شهادة أنا بتحمل مسؤوليتها وهل هناك تشابه طبعا اهالي البدو عندنا في الصحراء الغربيه المصريه وبدو سيناء والبدو الموجودين في الجزيره العربيه هم نفس العادات والتقاليد لان طبعا هم نفس العرق ونفس الاصل لذلك طبعا هو احنا بنقول دايما الشعب الصحراوي هو شعب حساني ينتمي طبعا لحساني الثالث شاعر رسول الله عليه السلام شكرا جزيلا يا أخي إبراهيم كان متشرف بوجودي وزي ما وعدت أنا مستمر في الدعم مش للاستقلال اللي احنا حاسين انه قرب وحتى بعد الاستقلال هنحتفل مع بعض في القريب العاجل في العيون ان شاء الله باستقلال الصحراء العربية وسيادتها الكاملة غير منقوصة على ارضها وبحرها وجواها ان شاء الله ان شاء الله ان شاء الله أحمد ميشيل كتنظيم أخرج جميع الجماعة اللي كان يحكم على الصحراء مرات كل ما منعوها من مجموعة من مجتمع متشكل من أفراد في الغالب لا يتقاسمون ما هو كره وبغض الاستعمار لإسبانيا ماركت من البوليساريو وأطرتهم في تنظيم عاد يجمعهم ما هو لبغض الاستعمار الإسباني بل تعداوا هذا إلى قاسمين مشتركين مهمين جدا واحد عن الصحراويين عاد يتقاسموا وحدة في الهدف ووحدة في المصير المشترك وحدة في الهدف ووحدة في المصير المشترك وهذا عاد يتقاسم محمد سنة مفادة مرة إن شاء الله يا غالي يا رفع الشرايين انا عندي انا شوف راهم مرحبا
مرحبا وسهلا، مرحبا حالك بخير، حالك بخير، ما شاء الله بخير يا طالبات، الحمد لله ما شاء الله الحمد لله مرحبا وسهلا والله مرحبا مرحبا اسمع اسمع اول اسمع واضح عن وجود قدر عن جمعية الجالية الصحراوية وانا كنت في اليوم اليوم حضرنا 50 سنة من انتفاع الشعب الصحراوي و 50 سنة من تأسيس الجبهة الشعبية لتحرير الساقة الحمراء 50 سنة هذه 50 سنة كانت فيها ونقادر ملي كان 50 سنة ثانية ولين حق الاستقلال تام على أراضينا كامل إن شاء الله ورغم الدولة المغربية والله أي يقول لك عن أمريكا والله أي شيء يعطي الأرض ما يقول حد يعطي الأرض ما يأرضه حد حد الأرض لها الصحراء الصحراء اللي يعطوها والصحراء اللي يقبوها وإن شاء الله بحول الله يجي فوت 50 سنة والله 100 سنة ولا 70 سنة أرضنا قاضينها قاضينها ما نتخلوا منها ولو ما يقبلنا الشير واحد إن شاء الله نشكر الله في نفوس الصحراويين بين الركن والمستعجلين مد 10 مائل عنهم مجموع الجنان وعند الاسكان الكراميه وعند نفس نفوس الرجال السلام عليكم مشكوره حتى والله وين يكون شوفوا بعض نعطي لكم ان شاء الله بعض العادات الصحراويه اللي معروضه هون في هذا اللقاء كان هذا هاي راحله مبارك مرحبا وسهلا هاي لعبة السيك هذا واصرانا وسيد من الجلد هذا وسيد من الجلد ليه شكوة البن ليه مهراس بلو فوق اللوح يعني اللي يستعمل في تدريس القرآن والله تدريس اللغة هذا قدح هذا قدح للبن هذا كامل يعني هذا جزء من القرآن السلام عليكم مرحبا حالك تمام طرف حالك بخير يا كريباس بخير يا كريباس بخير كريباس اعطينا كلمة
عطيني انت لا كلمه تفضل بمناسبه الذكرى 50 اعلان الهمه الشعبيه تحرير الصناديق الحمراء والذهب تجتمع الجاليه الصحراويه وتخلد هذه الذكرى المزدوجه ذكرى اعلان الجبهه الشعبيه تحرير الصناديق الحمراء ذكرى 9 يونيو ذكرى شهداء التحرير شهداء الوطن شهداء المقدسين الذين اعطوا دماءهم فداء لهذا الشعب ونكدت الجاليه والشعب الصحراوي صمودهم حتى تحرير اخر شبر من الصحراء ان شاء الله. ان شاء الله مشكور والله. Plus connu sous le nom de Ahmed Limay, il est né en 1947 à Dora, près de El Ayoun, capitale du Sahara occidental. Fils de Mohamed et Sadker, il a passé les premières années de sa vie au Sahara occidental, puis il a été contraint de quitter ses terres sous occupation espagnole. C'est au tout début des années 70 qu'il s'installe seul en France. Tout comme ses camarades, il travaille au sein de l'entreprise Renault-Flin. C'est ici même qu'ils se regroupaient tous ensemble pendant l'heure de pause et discutaient inlassablement de leur pays, comment le Sahara occidental fut colonisé par l'Espagne, puis annexé illégalement par le Maroc. Ahmed et ses camarades de الصحراوي Mohamed a été contraint de quitter le Sahara occidental en raison de ses convictions politiques. Arrivé en France dans les années 70, il a été l'un des premiers militants de la cause sahraoui sur le territoire français. Il a toujours été engagé pour cette noble cause, aussi bien en France qu'à l'étranger. Doté de sa caméra et de son appareil photo, il capte les moments importants et les témoignages de la nuit. Ceux qui ont eu la chance de côtoyer Mohamed se souviendront à jamais de son sourire radieux et de sa bonne humeur contagieuse. Il avait le don de mettre les autres à l'aise et de les faire rire, même dans les moments les plus sombres. Sa bienveillance et sa générosité étaient sans limite et il était toujours prêt à tendre la main à ceux qui en avaient besoin. Aujourd'hui, nous nous réunissons pour lui rendre hommage et pour célébrer sa vie remarquable. Mohamed restera à jamais dans nos cœurs et ses actions inspirantes continueront d'avoir un impact durable. Il a laissé derrière lui un héritage de détermination, de compassion et de courage qui continuera de guider les militants. Mohamed, tu peux pas nous représenter. جزاك الله خير. نعم.
لاباس ان شاء الله على العلم بارك الله شفتك انت ان شاء الله بخير يا لاباس ان شاء الله لاباس الحمد لله مرحبا بالسهلا والله هاي من حالي هون مرحبا مرحبا السلام ايه ان شاء الله هاي نصور معاه سيدو واحد من الاعمال اللي يحتاج تشييد عمل جمعية النور والله والله النخبة كاملة حد حد راه حال المشاكل الجالية نقل جهة ثمين وتعليم الأطفال زي إن شاء الله والله إن شاء الله هاي حالة هاي حالة من صنع شفت عليهم حزي شوي ها لفت التليفون فوق شوي واحده Rien ne l'empêchait d'être loin.
dans chaque initiative organisée, pas même la maladie, qui pourtant a été source de nombreux maux pendant plusieurs années. Najem était de nature très sympathique, un homme gentil et tous ceux qui ont croisé son chemin ne pouvaient que l'apprécier. Il portait en lui de nobles valeurs de son vivant qu'il a mis en avant pendant les derniers moments difficiles qu'il a vécu. Il avait preuve de beaucoup de patience. La plupart de ses organes étaient lourdement touchés par la maladie et quand il recevait de la visite, la première chose à laquelle il demandait était l'actualité du Sahara, quelles étaient les dernières nouvelles du pays. Il appelait à l'Union nationale alors qu'il était sur son lit de mort. Le peu de force qu'il lui restait le mettait encore une fois au profit de cette cause pour laquelle il s'est battu toute sa vie. Quelques jours avant son décès, il m'a laissé un audio, me demandant de mettre toute mon énergie et mes connaissances au profit de notre pays, le Sahara occidental. Il décédera le 21 mars 2022. Puisse Dieu lui faire miser les corps ainsi qu'à tous nos martyrs tombés au combat et à ceux qui aspiraient à voir le Sahara occidental libre et indépendant de leur vie. شكرا عزيزة، سنتواصل معكم ونذكر بأنه هنالك نداء من الجمعية بنات الساقية للمشاركة في وقفة أمام مؤسسة الأمم المتحدة في جنيف يوم 19 من هذا الشهر، وعلى ذلك الجالية الصحراوية بفرنسا مدعوة للمشاركة بقوة عبر الحافلة التي ستنتقل من باريس يوم 18 من هذا الشهر للمشاركة في هذه الوقفة استمرارا للمرافعة عن حقوق الشعب الصحراوي في الحرية والاستقلال. مجموعة بنات ساقية تطوعية تدعوكم للانضمام إليها في صرخة في وجه المجتمع الدولي مجددا لأجل المرافعة عن حق الشعب الصحراوي في الحرية والاستقلال. مفيد أحمد لا يعطيك نكمل وقت لا يعطي الفرق فنان مفيد أحمد متواصلون معكم في هذا البرنامج عبر محطة غنائية. مفيد تحية كبيرة له ولكل المشاركين في معكم عبر هذا البرنامج. طبعا من خلال المحطة أيضا ستكون هناك محطة للخارج بخير خلي بس ما شاء الله بخير هذا البرنامج دخلت هاي دخلك بالف كذا تكفل مبارك لباس ها؟ التليفون ما هو عندك كان عندك كان عندك بزاف بقى ما حد كان ها؟ ها وبس نتصلوا بالجزائر تصلوا بدنا فوتوك في جو تخوا موت دولا غادو ديريكت ايه ان شاء الله شوف وي احنا مباشر عندنا نكتبوا لك باش نايف باش يسمعوه الناس هو بيان رانش صباح محمد صباح انت صباح لا كنت اخذت ها لا فين وي ان شاء الله toujours une grande fête hein ils font des grandes fêtes ah c'est bien bien organisé ça va pas